السلام علیکم برات و گہاراں، من ذاکرہ اوں، نام ذاکرہ ایں۔ تنزگ ءِ نندوکیں مردم اوں، مریض آں، دوئیں گردہ پیل آں۔ اگاں شمارا برات و گہاراں گوں ما عرض کنگاناں، ما ادا اسپتال ءَ داخل آں، مارا پیسہ ءِ ضرورت ایں۔ 8، 9 لکھ ءِ، 10 لکھ ءِ ڈاکٹر گوشگاناں، مارا گنجائش نہ کن، شمارا برات و گہاراناں کرا ما دست بندی کنگاناں، مئے مدد و کمک ءَ شما کت کنے۔ اللہ شمارا ثواب داں، اللہ مارا زندگی داں۔ باز باز مہربانی بی۔ السلام علیکم، منی دوست و واجہ، منی برات و عزیزاں، اے منی گوارے، ما ایشی ءَ را وتی گردہ دیگاں، ایشی ءِ گردہ دوئیں پیلاں و ڈاکٹر 10 لکھ لوٹگاں آپریشن ءِ واسطہ۔ ما گریبیں مردمیں، مارا ہچ گنجائش نیں و شمئے گوما دست بندی ہمیش کہ مئے مدد و کمک ءَ بکنے۔ ما سرکاری اسپتالاں باز کوشش کتا، 2 سالے ما رگڑ ورگا ایں و ہرچی یک گیجے و ڈاکٹر گوشاں مثال زیادہ تو دارے، ہچو واشا مردم جند ختم بی۔ نوں ما مجبور ایں کہ پراوٹ آتکگیں و پراوٹ والا پیسہ باز لوٹگاں، مارا مالی ہچ گنجائش نیں و شمئے گوما دست بندی کہ مئے مدد و کمک ءَ کل بلوچ قوم بکنے و باز باز ما شمئے منتوار بیں۔ یک انسانے ءَ را زندگی رسی، شمارا ثواب رسی۔ ہمے واسطہ ما وتی ویڈیو وائرل کنگا ایں و شمئے گوما باز باز ما امیدوار ایں کہ انشاءاللہ شما مئے مدد و کمک ءَ پہ وشیں وڑے ءَ کنے۔ السلام علیکم منی براتاں اور منی قوم راج مردماں، منی نام ندیم ایں اور اے زالا کہ گبر کو جنی آدما، اے منی لوگ بانکے، شمئے گوار ایں اور آ منی کستر برات عبداللطیف ایں کہ ہمے منی لوگی ءَ را گردہ دیگا ایں۔ اور ما اسپتال، ڈاؤ میڈیکل اسپتال ءَ داخل ایں اور تقریباً مارا ڈاکٹر گوشگاں کہ شمارا 10 چہ 10 لکھ کے اندازہ شمارا انگا خرچہ کیت ایں، پرچہ کہ ما باز انتہائی غریبیں مردمیں، منا ہچ گنجائش نہ کنت علاج ءِ گا۔ اور ما وتی براسانی و اوست ویلفیئر ءِ براسانی کمک و مدد ءِ چینا کہ ما اتکگاں، مئے ادا انٹرویو گرگاں اسپتال ءِ توکا۔ اور جو ہستیں آنی ما باز باز منتوار بیں۔ شما مئے مدد و کمک ءَ چہ اوست ویلفیئر ءِ تھرو ءَ چہ مئے کنے، ما شمئے باز باز منتوار بیں۔ اور اے گوار ءِ زندگی ہم بچتیں اور ایشی علاج ہم بیتیں، شمارا دعا ہیر کنگ ءَ۔ ما سجہیں کلیں راج بلوچ براتانی ما سک سک باز باز ما منتوار آں۔ مہربانی شمئے باز۔ سلام و دروت اوست ویلفیئر آرگنائزیشن ءِ واجہیں باسک و بانکیں گواراں۔ شمار کجا ءَ مدام گل و شادان بات ئے۔ مرچی ما ڈاؤ اسپتال ءَ شمئے دیما چہ موجود ایں، گوں شما گپ تران کنگا ایں۔ یک نیمگے مئے بانکیں گوارے کہ آئی ءَ 2 سال بیت گردانی نادراہیں۔ ڈاکٹر گوشگا انت آئی ءِ دوئیں گردہ شتگاں۔ وھدے کہ اے حال آئی ءِ لوگ ءِ مردماں، فیملی ءَ سر بوتا، یقیناً آئی ءِ واستہ یک باز مشکل حالتے۔ بلے ہمے حالتانی توکا آئی یک براتے گردہ دیگ ءِ واستہ تیار بوتگ۔ یقیناً اے مئے شمئے سوسائٹی ءِ، مئے شمئے چاگرد ءِ واستہ یک باز وشیں گپے کہ اے وڑیں سنگت، اے وڑیں مردم، اے وڑیں انسان ہم انگتا زندگاں کہ یک انسانے ءِ واستہ وتی جان ءِ قربان کنگ ءِ واستہ، وتی جان ءِ یک حصہ ءِ قربان کنگ ءِ واستہ ہم تیار انت۔ نوں اے ذمہ داری، اے وہد نوں مئے شمئے سرا اتکا، نوں ما چے کت کنیں پہ گوار ءِ واستہ؟ اے وھدا مئے گوار ءِ علاج ءِ واستہ، آپریشن ءِ واستہ ڈاکٹراں 7 لکھ و 50 ہزار آئی ءِ ٹرانسپلانٹ ءِ لوٹتگ خالی، و اے دگہ ہرچ و درچاں چہ اسپتال ءِ آئی ءِ 10 لکھ کلدار ہرچ کیت انت۔ یک فیملی، یک گریب و تنگدستیں فیملی، 2 سال بیت پیسراں چہ سے چار اسپتال ءَ یک پیما روا کنگاں، شان بازیں خرچے بوتا و انوں انگت آیانی سرا بازیں خرچ آیگا انت۔ نوں اے ساعت ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ آ دست گپتگاں، آیانی کمک و مدد ءِ واستہ ہر جاگہ سنگتاں گوں حال احوال رابطہ بوگا انت۔ و انشاءاللہ ما کوشش کنیں یک واٹس ایپ گروپے ہم جوڑ کنیں، آئی توکا ما بانک گوار ءِ واستہ کمک جم بکنیں و علاقائی صورت ءَ ملک ءَ در ملک ءَ پہ گوار ءِ واستہ کمک و مدد جم بکنیں، چندہ مہم ہم بچلائینیں۔ و انشاءاللہ اے کیس کہ ہستیں، اے جہد کہ ہستیں، ما شما ایشی توکا سوبمند بیں۔ مئے یک بانک گوارے ہستیں، آ انشاءاللہ وشیں زندے مئے شمئے چمانی دیما گوازینی۔ گوں شما دزبندی انت کہ گوار ءَ گیش ءَ چہ گیش کمک بکنے، اے ویڈیو ءَ گیش ءَ چہ گیش شنگ و تالان بکنے و مزید سرپدی ءِ واستہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نمائندہانی گوما رابطہ بکنے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔